السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے بہن بھائیو، خیریت، طبیعت صحت ٹھیک ہے؟ کافی لوکاں میکوں کال کیتی کہ استاد جی تساں سرائیکی ہے جیڑھا نا ویڈیو بݨائی کرو، تے ساکوں اردو نہیں آندی، تے اساں دیہات اچ فلانی جگہ توں ݙیہدے ہیں، فلانی جگہ توں ݙیہدے ہیں۔ تے میں کہیا یار کہ ہݨ میں سرائیکی اچ ویڈیو بݨاواں، ہݨ شہری لوکاں کوں سرائیکی تاں نہیں آندی نا۔ میں ایویں کرینا کہ کجھ عرصہ جیڑھا نا وت سرائیکی کوں اردو وچ سکھاوݨ کیتے ڳالھ کرینا، تاکہ کہیں کوں سمجھ لڳے کہ سرائیکی دے وچ جیڑھے اگر الفاظ ٻولے ونڄن تاں اوندا اردو وچ کیا مطلب ہوندا ہے۔ ول تاں ہݨ ݙوہیں لوک، شہری وی ݙیکھ سڳدے ہن اور دیہاتی وی ویڈیو ݙیکھ سڳدے ہن۔ تے اگر میں سرائیکی ویڈیو بݨاواں، ہݨ سرائیکی بھرا تے دیہات والے لوک ݙیکھ سڳدے ہن، جیڑھے شہر لوک ہوندن او ویڈیو نہیں ݙیکھ سڳدے۔ تے مقصد اے ہے کہ ہک بھائی میکوں کال کیتی ہے کہ استاد جی، میݙے دشمن میکوں 24 گھنٹے میݙے اتے تعویذ دھاڳے کریندن تے ٻہوں میکوں تنگ کریندن، تے کوئی ایسا عمل ݙسو تاکہ میں انہاں کولوں بچ سکاں اور میݙی پکی پکی جان چھٹ ونڄے۔ ݙیکھو بھائی جان، میں تہاکوں مشورہ ݙیساں، صلاح ݙیساں کہ جیڑھا عمل میں ݙسیساں، سب توں پہلی چیز دا ہے کہ ݙیکھو وضو وچ رہوݨا، وضو وچ رہسو اور پنج وقت نماز پڑھسو۔ اگر کہیں ویلے وی وضو ترٹ ویندا ہے، ہݨ پاݨی دے، ہک لوٹا پاݨی دے، اوندے واسطے کیتے تاں کوئی پیسے نہیں لڳدے، ٹھیک ہے نا؟ ہر جگہ تے پاݨی انشاءاللہ اویلیبل موجود ہوندا ہے، پاݨی ہوندا ہے پیا، تے بندہ پاݨی دے نا استعمال کر وضو کر سڳدا ہے۔ آسان جیہاں طریقہ ہے۔ وضو کر گھنسو۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ پنج وقت نماز پڑھسو تے اللہ تعالیٰ اے وقت ہی نہ گھن آسی تہاݙے اتے جے کہیں دا محتاج کرے۔ ٹھیک ہے، عزت ذلت میرے بھائی اللہ تعالیٰ دے وس اچ ہے۔ اور رکشے والا آ ڳیا سر، ویڈیو بݨیندے ہوئے میں بریک لا ݙتی ہے۔ تے معذرت نال دوبارہ ول ویڈیو کوں اتھاؤں ہی سٹارٹ شروع کر ݙتا ہے۔ تے وجوہات اے ہے کہ ݙیکھو وضو وچ رہسو، ہک تاں وضو وچ رہوݨ نال اللہ تعالیٰ رزق وچ، مال جان وچ برکت پا ݙیندا ہے۔ ݙوجھی اے کہ تساں وضو ہوسی، تساں نماز پڑھ گھنسو، ثواب ملسی، ٹھیک ہے نا؟ اور اللہ تعالیٰ جیڑھا نا جنت وچ جا ݙیسی اور دوزخ دی بھا حرام کریسی، ٹھیک ہے؟ اور اوندے توں علاوہ ہک جو تساں 100 قسم دی ورزش کر گھنو، نماز ہک او چیز ہے کہ اوندے وچ ورزش وی سمجھو، جو مرضی چیز سمجھو، اوندے وچ ہک قسم دا بندہ صحت مند رہندا ہے، ٹھیک ہے؟ جو بندہ نمازی ہوسی، اوکوں کرݨ سر درد، ڈھڈ درد، پیٹ درد، جوڑیں درد، اے نہیں اوکوں بیماری پوندی، ٹھیک ہے نا؟ جو بندہ پنج وقت نماز پڑھدا ہے، نماز دے اتنے فائدے ہن، اتنے فائدے ہن، ایں جہان اچ ہی فائدے ہن، اڳلے جہان اچ ہی فائدے ہن۔ آوݨ والا جو آپاں مر ونڄݨا ہے اور قیامت والی ݙینہوار ول اوندے بعد اللہ تعالیٰ صور پھکیسی، ول آپاں کھڑے تھی ونڄݨا ہے، ٹھیک ہے؟ او اللہ تعالیٰ دا کم ہے، جئیں آپاں کوں ہݨ ہی تاں پیدا کیتا ہے نا، آپاں ایندے توں پہلے کائنا سے، ول آپاں کوں اللہ تعالیٰ پیدا کیتا ہے، ایں جہان دے آ ڳئے ہیں، ٹھیک ہے؟ آپاں مر ونڄݨا ہے، ول اللہ تعالیٰ دا کم ہے، ٹھیک ہے؟ اللہ تعالیٰ کھڑا کریسی۔ اور آپاں جو اچھے کم کرینے، جو برے کم کرینے، ٹھیک ہے؟ اللہ او اپݨے ہتھ ٻلیسن کہ اساں ایندے نال غلط کم لکھا ہئی، ایندے نال غلط کم کیتا۔ اے اکھاں ٻلیسن کہ اساں غلط چیزاں ݙٹھیاں ہن، ٹھیک ہے؟ ہݨ میں روزے نال ٻیٹھا ہویاں، کوئی ایسی گفتگو ہی نہیں کر سڳدا تاکہ جیڑھے نا کوئی کہیں دی دل آزاری تھیوے۔ تے میں مختصر تہاکوں شارٹ شارٹ ݙو وظیفے ݙسݨ لڳاں۔ ہک تاں تساں وضو وچ رہوݨا ہے، ݙوجھی اے کہ پنج وقت نماز پڑھݨی ہے، تریجھا کم اے کرݨا ہے کہ جتنا مرضی دشمن تہاکوں چیلنج ݙے چکا ہے، ٹھیک ہے نا؟ ہک سورۃ الکوثر پڑھݨی ہے، ہک سورۃ اللہب، ٹھیک ہے؟ اور جیڑھے ویلے سورۃ الکوثر پڑھ گھنسو، میں تہاکوں پڑھ تے ݙکھا ݙینا تاکہ جیڑھے نا اوندے وچ کوئی غلطی نہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدھا حبل من مسد۔ صدق اللہ العظیم۔ ایویں ہی ݙو سورتاں کوں کٹھے ملا تے پڑھݨا ہے۔ درمیان وچ بسم اللہ دی یہی کائنی، جیویں ہک آیت ختم تھیندی تے ݙوجھی آیت پڑھݨی ہے، ایویں ملا تے پڑھسو، اوندی تاثیر ڈبل تھی ویسی۔ اور ول اگر تساں ملا تے نہیں پڑھدے، ٹھیک ہے، تاں ول کوئی چیز تہاکوں دشمن ہے، تنگ کریندا ہے، ذلیل کریندا ہے، کوئی نہ کوئی پنگا کریندا ہے، ول تساں مثال دے ذہن وچ رکھسو کہ والابتر، والابتر، جیویں ہے نا، ٹھیک ہے، بسم اللہ الرحمن الرحیم، انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ہو الابتر، ابتر، ٹھیک ہے۔ اینکوں کم سے کم چار، چھی، یعنی اینکوں ہک واری نہیں پڑھݨا، ٹھیک ہے، جوڑا جوڑا پڑھسو، ٹھیک ہے، جوڑا جوڑا۔ تے اوندے بعد جیڑھا نا، مثال دے طور تے او تہاکوں جو کجھ او تہاݙے دل کریندا ہے، تہاݙے دل دے وچ کئی وی ایسا خیالات ہے، ہݨ اپݨے ذہن نال تساں سوچݨا، میں تہاکوں ایندے بارے وضاحت نہیں کریندا، کیونکہ میں روزے نال ہک چیز ہاں، ٹھیک ہے۔ تے اگر او تہاکوں کہیں تکلیف پہنچیندا ہے، جیں طرح دی، اگر تساں آہدے ہو کہ ایہا تکلیف ہوں کوں واپسی پہنچ ونڄے، ٹھیک ہے، تاکہ او ساݙی ایندی کنوں جان چھٹ ونڄے، تاں ول ایہی عمل کریسو۔ اور انشاءاللہ اللہ تعالیٰ دے فضل و کرم نال دشمن جو وی سازش چلسی، ناکام رہسی، جو وی سازش چلسی، ناکام رہسی۔ اور کوشش کریسو کہ رات دا جیڑھے ویلے سمݨ لڳسو، عشاء دی نماز پڑھ تے نا، سورۃ الملک رات دا پڑھ تے سمسو۔ ٹھیک ہے، اوندے اتنے فائدے ہن، میں اوندے واسطے دوبارہ ول کہیں ٹائم ویڈیو بݨیساں، ویڈیو ول لمبی تھی ویسی۔ سارے کوں اساں رہنے ہیں دیہات وچ بالکل، اور میرے کول کہیں وی ماء بھیݨ، دھی بھیݨ، کہیں کوں آوݨ دی اجازت کائنی۔ ٹھیک ہے، جئیں میرے نال رابطہ کرݨا ہووے، دم کرواوݨا ہووے، سر درد ہے، ڈھڈے درد ہے، پتھری ہے، مثانے دی پتھری ہے، گردے چ پتھری ہے، ٹھیک ہے، کوئی بھی مسئلہ ہے، کینسر بیماری دے، میں زیادہ طور میں کینسر بیماری دا دم زیادہ کرینا، ٹھیک ہے نا۔ اکثر میرے کول جیڑھے لوک رابطہ کرینے، اے داڑھ درد، اے چھوٹے موٹے مسئلے واسطے اتنا میرے کول زیادہ ٹائم ہی کائنی ہوندا، ٹھیک ہے۔ میں ویڈیو واسطے میں کہنا ݙیہدے وے ٻہوں مشکل میں ٹائم کڈھ تے جیڑھے نا ول میں ویڈیو بݨینا، ٹھیک ہے۔ او وی موبائل سائلنٹ تے لا تے، گھنٹیاں بند کر تے یا فلائٹ موڈ تے لا تے تاکہ سگنل نہ آون، ول وچ وی وچ کہیں دی کال آ ویندی ہے۔ تے لہذا مہربانی وائس کر ݙتی کرو واٹس ایپ دے اتے، میں تہاکوں واٹس ایپ نمبر میں ݙس ݙینا، 0300 پورا 390 8061۔ 0300 پورا 390 8061۔ اے میرا ایندے واٹس ایپ بڑا ہی نمبر دے اتے۔ ایندے توں علاوہ میرا واٹس ایپ توں علاوہ ٻیا کوئی نمبر کائنی۔ اگر کوئی میری لوک ویڈیو کاپی کر تے، کوئی تہاکوں ویڈیو لا تے ایہو کرن، میں اللہ دی رضا واسطے، میکوں تہاݙے نال کوئی لالچ کائنی، ٹھیک ہے۔ اللہ تعالیٰ دی رضا واسطے، اللہ تعالیٰ تہاکوں صحت ݙیوے، رزق وچ برکت فرماوے، ٹھیک ہے، مال جان وچ برکت پاوے، ہر قسم دی شر شیاطین کول بچاوے، شر انسان کول بچاوے، تہاݙے مال جان وچ برکت پاوے۔ اور جیندی اولاد بالکل نہ ہووے یا تھی تے حمل ضائع تھی ویندا ہووے، او وی میرے نال رابطہ کریسن، یا جیندی اولاد تھیندی ہی نہ ہووے، ٹھیک ہے۔ ہک حدیث دا مفہوم ہے، میں تہاکوں ݙسیندا پیاں۔ بسم اللہ الرحمن الرحیم، استعاذہ من الشیطان، ٹھیک ہے، کہ جیکری عورت کوں شیطان ایڑھی مریندا نا، اوندی ٻچے دانی، اوندے ݙو مسئلے تھیندے ہن۔ ہک دا اوندا یا تاں اوندا خون ایام حیض ٻہوں زیادہ آندا ہے، یا تاں شیطان اوندا ایام حیض بند کر ݙیندا ہے، جیندی وجہ توں، ٹھیک ہے، ڈاکٹراں دے، ماواں دھیاں بھیݨاں، او ڈاکٹراں دے کول ونڄݨ دی اوندی لوڑ ہی کائنی۔ ٹھیک ہے، میں تہاکوں اللہ تعالیٰ دا کلام دا رستہ ݙسیساں، ایسا رستہ ݙسیساں تاکہ تساں اوندے تے عمل کریسو۔ اور انشاءاللہ اے ݙیکھ گھنو، ہݨ ہی میرے موبائل دے اتے اے ݙیکھ سڳدے ہو، میں تہاکوں شارٹ شارٹ نمبر ݙکھا سڳدا، ٹھیک ہے نا۔ اے ݙیکھو نا، ہݨ وی کال آندیاں پیاں، اے وچ ہݨ ہی ٹائم ہی او گھنٹی میں بند کر تے رکھی ہوئی ہے، لیکن کالاں بند تھیندیاں ہی کائنی، کہیں ویلے کوئی فون دٻی رکھدا، کوئی ویلے کوئی فون کیتی رکھدا ہے۔ اللہ دے بندے، میں وی تاں کوئی انسان ہاں نا، ٹھیک ہے، تھوڑا جیہاں دا انتظار کیتا کرو، میں تہاکوں خود واپسی کال کریساں۔ میکوں مہربانی واٹس ایپ دے اتے جئیں وی دم کروایا کرو، واٹس ایپ دے اتے ویڈیو کال اتے، تاکہ تہاݙے مریض کوں گھن آوݨ دا کرایہ بچے، تہاݙا ٹائم بچے، ٹھیک ہے۔ ویڈیو کال دے اتے تساں دم کروا گھنو، جیویں اتھے ہی میرے کول گھن تے آوݨے نا، کم ݙیکھو، دم کرواوݨ دا مقصد اے ہے کہ قرآن پاک پڑھا ونڄے اور مختلف وظائف یا جیڑھی چیز میں پڑھساں، اچی آواز وچ پڑھساں، ٹھیک ہے۔ اور جیڑھا وی مریض ہے، اوندے کن وچ میری آواز نہ ونڄے، میرے دم کرݨ دا کہیں قسم دا کوئی فائدہ کائنی، ٹھیک ہے نا۔ لہذا مریض، جیڑھا وی مریض ہے، اگر کوئی گھن تے نہیں آ سڳدا، میں کہیں کوں اے تکلیف ݙے تے راضی کائنی کہ کوئی ساری دنیا میݙے کول ڈھکے، میں انہاں دی ویڈیو بݨاواں، ویڈیو بݨا تے اپلوڈ کراں۔ اے میکوں کوئی نہ اے حدیث اچ ہے، نہ اے اخلاق توں گری ہوئی ڳالھ ہے۔ ٹھیک ہے، میں کہیں بندے دی ویڈیو نہیں بݨیندا، میں اگر کوئی اچھا محسوس کرے یا برا محسوس کرے۔ تے لہذا جئیں وی ماء، دھی، بھیݨ، چاچا، تایا، ٻڈھڑا، نانی، ݙاݙی کوئی وی ہے، ٹھیک ہے، اگر کوئی دم کرویندا ہے، شفا میݙے اللہ ݙیوݨی ہے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ میرا واٹس ایپ دے نمبر تے وائس کر ݙتی کرو، میں جس ٹائم فری تھیناں، میں خود ہی واپسی کال، والا واٹس ایپ دے والا آن ہی رکھا کرو۔ اے نہیں ہے کہ میں تہاکوں واپسی کال کراں فری تھی تے، میرے کول ٻہوں زیادہ کم ہن، میں کل تہاکوں مختصر ویڈیو میں بݨا تے ݙکھیساں۔ میں اے کائنی میرا بھئی اونکوں پیسے لٹو، اونکوں پیسے لٹو، اللہ میکوں حق حلال دا رزق ݙیوے، ٹھیک ہے۔ اور انشاءاللہ میں کل مختصر ول دوبارہ ویڈیو بݨیساں۔ ہݨ میں انشاءاللہ جیڑھے ویلے کوئی اکھیسی تے سرائیکی ویڈیو، نہ اکھیسی تے ول میں اردو وچ ویڈیو بݨیساں، ٹھیک ہے۔ تے اگر تہاݙی مہربانی، اگر سبسکرائب کر ݙیسو، فالو کر ݙیسو، اور اوندے دے بعد جیڑھے نا، کوئی کمنٹ شمنٹ وی کر ݙیسو۔ میں مدرس وچ پڑھا ہویا، میں اتنا زیادہ سکول نہیں ڳیا، ٹھیک ہے نا۔ تھوڑا بہتا قسم دا نہیں ݙے سڳدا، لیکن میں مدرسے پڑھدا رہیاں۔ باقی انشاءاللہ اللہ تعالیٰ ساریاں کوں شفائے کاملہ اجر عطا فرماوے۔ تے ویڈیو دا اختتام کریندے میں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔